كبر سمعتنا إكسترا سبورتنا مريضكم سلة كتاتول دما كابلبينا نمسكن أو قداي يوكريسن بتمساسال دما أو صقيق حسين مسارت كيرهم دما التفلالي رويتوتاتنا وخمنا يكم تركو يوكريسنا وأرسنال كابزمت كل صواتات تملكيته يؤيه صبوقات قعايو ككلاخل تريو بزح بوتا كشفن تصاوتي كچنانق يرايو خمزن تقوينو قلبتو قطيبو بينيتريت زتجبرو كعصو أكتكمن خمسة عينات كعصو نن مارتينيلي يتكملوا الله سلازي نيشتي تعيو بلتأتي ودلو يلو قالت ولا يلنا لمو كابل بينا نمسكن أوكي برها يكاب تحتي ماجو ولا كوا بحزيو زو السنة تيكونا دخمت سيتين ليفربولن نوانجانا بأرسنال زنبلت تمثل سلام إكسترا سبورت لويس دياز ليفربول واقع زغفلو يمثلني يوكريس كمجمرة جواتها جميرة عدل كفترلو بزي مخالو طوليلو كيلامد يقبرو على أنا كم دقاف أرسنال جول تتصبنا ويكا أرتيتا تاي مو يقبر سلام إكسترا سبورت كم يتمسيو نجقنا وعرو بشكل تانية صقيق حساي كرعات يوتيوبيان تقراين بمغزال دما حابان أفريكاوين انكو عدس بلك دس بلنا اتي جقنا وعرو بللي إلنا له بارو 9 10 حالو دسلكيو تقلمدن كاب نايوك يوكريس منقسقاس صبوقيو غولات نكقصر غنا اوديغارد يزي بزبلصه كتصاوت وي يقبال الريتو ون هيونا لبزي سلام إكسترا سبورت كيبي سلامدو سلا أرسنال غلبلونا ناي اوديغارد غودات كسام حزيو بسترفه أرسنال نايزلو معامت بلوص غانتا ايو اي تطراطرو شامبيون كخونيو يوكريس كساب حزي زي من لمادو ناي اوديغارد تدغاغام غودات يመስلني ገብረመድን ተስፋዬ ከወረዳ ቆላተን ቤን ጣቢያ ነዊ ይመችኹም ይልናሎ ስኻውን በዘል ኸይሞች ኸክንብል ላብ ሓራሓዳ ጽርሎ ለጉዳያት ግን ኸድ ክልተ ናይ መስመር ተኸላኸልቲ ተሓደ ጥሮታና ወጻይ ተሓደ ድማ ልደቱና ኸበረ ይዝርከም ኣብ ባርሴሎና ነነዊ ዓመታት ድማ ኣብ ትሕቲ ጋርዲዮላን በተመሳሳል ድማ ያው ሉዊስ ኤንሪኬ ወንዳ ሰልጠነው ናይ ጸጋ መስመር ተኸላኸላይ ጆርዲ አልባ ኣብ ኤምኤልኤስ ድማ እና ተጻዋተ ይዝረከብ ምስነ ሱዋሬዝ ሜሲ ኣብ ኢንተር ሚያሚ ሕዚ ድማ ቡስኬት ለሐለፈ ሰሙን ካብ ማለት ጫሙ ከም ልሰቀል ደቁን ሰበይቱን ሒዙ همت ማንም ተጻዋታይ ድማ ካብ እግሩ ኩዕሶ ክራቅተሎ ልሰናበት ድማ ሰናዊቱን ይሩ ሕዚ ድማ ጆርዲ አልባ ተንስተረፋ ናይ ሜጀር ሊግ ሶከር ጸዋታታት መስወዳኹ ኣነ ውን ጫማ ይክሰቀል እንዳበለ ይዝረከብ ናይ ባርሴሎና ትወርቃው ትውልድ ድማ ቀስ በቀስ ያው ኩሎም ጫማውምና ሰቆልም ዝረከው ብርግጽ ጃቪ ጫማው ካብ ልሰቀልውን አሰልጣን ኮይኑ ሪናዩና ምስ ባርሴሎና ድማ ላሊጋ ተዓዊትዩ ኢኒስታዩ ዕድሙ ደፊውን እና ተጻዋተ ዝነበረ ያው ናይ ኢኒስታ ፀሐይውን ዓሪብሎ በተመሳሳሊ ናይ ቡስኬት ጉዳይውን ልፍለጥዩ ሕዚ ድማ ጆርዲ አልባ በዓል ተራ ኮይኑ ያው ያኽለኒ ይልሎ ምናልባት ምድርግር ኩዕሾ ላይ ያሳخው ነገር የለይ ኩሉ ነገር አሳخው ይከባል ይካሊው ቻምፒየንስ ሊግ ትናይ ላሊጋ 6 ጊዜ ወሲዱ በተመሳሳለ ኮፓ ዴል ሬይ ድማ 5 ጊዜ ወሲዱ ዩ ስፓኒሽ ሱፐር ካፕ 4 ጊዜ ወሲዱ ዩ ዩሮውን በተመሳሳሊ በ2012 ነውን ለአተረይሞ ጫማ ይክሰቅል እንዳበለ ይዝረከብ ምናልባት በባህሪ ደረጃ ለይሙቼኩም ደገፍት ክትሉ ይትቆልይኩም በብቃት ግን ምናልባት ምስ ሊዮኔል አንድሬስ ሜሲ እቲ በደመነፍስ ምርድዳ ወይ ድማ ቴሌፓቲክ አንደርስታንዲንግ ልበሃል ድማ ፈጢረሞን ይረምዩ ሜሲ ማዓዝ ፔናልቲ ቦክስ ይረከብ ጆርዲ አልባኸ ማዓዝ ታኩዕሶ ይሰዳ ትምግጥጣምሱ ኣብ ክልተ ሰለስተ ጸዋታታት ድማ እንዳራአናዮ ነርናሞ እዚ ሓሪፍ ልበሃል ናይ ጸጋም መስመር ተኸላኻል ተጸዋታይ ድማ ያኽለኒ ይልሎም لما عند دمام مبل إسران شو عتنا عمتون نخبر الزركب ناي ليفربول نبر تتواتي كنلوينا ترينت ألكساندر أرنولديو إسران شو عتنا عمتون مليلو ترينت ألكساندر أرنولد أب ليفربول موصالة بتعامي هم نفقه دما نرأنا نركبمو لو ليفربول بكتاون عتنا كنوجينا جن أب ليفربول تاعي مالت أبتم لنورم نايشوم من تعمد صانع حتات بخلتشن 10 شعنتن تشامبيونز ليج أوروبا بتمساسال دما يوروبا سوبر كاب وسيدويو كلوب وورلد كابون أفتح عمت سوساقيو بريمير ليج خلت جزء بخلتشن إسرائيل حموشتي بتمساسالي تكارلين كاب ناولنا نسوي أدمه ويدما ليج كاب
ب2022 2024 كلتا جزء FA كاب بتمساسالي ب2022 كوميونيتي شيلد دما ياو ب2022 زيهم كلهم مسافعيو خالي حدا القرم تصواتي ديمتري ميتشيل لبهال ليتن اورينت لبهال غانتا كفرمو بروبوزال مسددلو وكيلو تشات جي بي تي مغوارو ايو زينا غير وزركب همزه عينت فورم تسدد ليلو سلازي تايلك ملس بمال دما توم وكيلات كسرحو لسرح دما لتشات جي بي تي بمهب باغرامنتو دما ترى يلمو ديمتري ميتشيل نبر ناي مانشستر يونايتد تصوات زنبر ايمو لا موصالح كرم متاينا مس ارسنال تاساسيرو نا يوكريس غداي ون حتتنا سلال نبرنا اسلطاني هاغراو غانتا سويدن جون داهيل توماسون يبالو እንደየና ዕድለኛ ይምልበخሉ ምክንያቱ አሌክሳንደር ኢሳቅ ካብ ሊቨርፑል ለው በተመሳሳል ድማ ቪክቶር ዮክሬስ ድማ ካብ አርሰናል ለው ኣብዛ ሓለፈ ግዜ ድማ ኣብ ናይ ስካንዲቪያን ዓድታት ከመየናት ቃይላ ፍሪያልና ድማ ሓደ ፕሮግራም ወሰሪሕና ለኩም ነርና ኢና ኦፕታት ወኪስና ያው ኖርዌያው ድማ ሃላንድ ውን ኣለሞ ምናልባት ስካንዲቪያን ልባሃሉ እነ ስዊድን እነ ዴንማርክ በተመሳሳል ኖርዌይ ድማ ለፍሪዎም ለዋት ቃዕቲ بتعمل قرمو يوم قومتهم جزفت يوم فتانات يوم بحافش هذا مات كلاسيك نمبر 9 لبهالو نفري انزركوا زين ثلاثه هاجراتهم كل تدما سويدناويان تحدى ارسنال تحدى ليفربول للو لسويدن قلقالت كو يوم ابسومن زي مالتيو اسلطان سويدن جون داهيل توماسون دما ازي سمعتنا قدمي للحتتخوم يوم ملاش مالت هم اخم ريت تقبروا زاغيد ناي فيكتور يوكريس من قصقاس ارسنال هميو ምክንያቱም በ65 ሚሊዮን ከባቢ መጽዩ አፍተና ይዘውር መስኮት እንደገና ካፍቶም አዝዮ መዘራረብ ዝነበረ ጉዳይ ድማ ና ዩክሬሲዩ ሓደ ግዜ ተርፊ ይባል ሓደ ግዜ ሎ ይባል ና ኤጀንቱ ማለት ትልረخو ኮሚሽኑ ነኪዩ ገለታት አምለ መጸው እንፈልጥናሞ ምስ ጋንቶ ስፖርቲንግ ሊዝበን ድማ አውጥጣትዩ ትሬኒንግ አይሰርሒ በመዋል ናይ ክልተ ወርሕ ማህዩ ተቀጽዩ ገለታትዩ ላብ አርሰናል ወዲዩ ስለዚህ አውሽጢ ክልተ ዓመት ድማ 9 ገለን ጎላት ለመዝገበ بحافش هذا ما نقول ماشين يو توهيلون يرمو immediately مسمعة تللنا نايقرك عش understanding مسألة مقارنة طولو جول كأتيل بلي من الوقت أبليدس يونايتد جول مزجيو يوم penalty ونيرو يوم بتتريد ماركو مالت فيكتور يوكريس لفلت أقول من جدد ما أبليدس يونايتد داري إناي لتفعلهم جواتاتون اللو مالت أبيت جواتاتون تفيرينا يونيرنا هنا تمالون لمغلاص عملو فتن خو مسني كاسل يونايتد اب سنت جيمس بارك اب زنبره دما ارسنال ካብ خالي ግዜ ብስተፈለይ ጽቡቅ ተንቀሳቀሰሉ ጸዋታ ይነሩ አውን ጽቡቅ ልበሃል ማለት ናይ ሓሶት ጉያታቱ ፕሬሲንጉ ለደቅጋንቱ ድማልክ ሙጭ ምግባር እዛ ትሬና ነርናሞ ኣብ ጽቡቅ ፎርም ይልርከብ አና ሃሞ ይልርድኦ ይለማለው حزيز ገብሮ ዘሎ ካልኦት ሽቶን ከቁጽሩ እዩ ስፔስ ይልፈጥራሎም ለው ስለዚህ ጎል ዘይ ይቆጥሩሉ ዕድላት ስለልፈጥርሉ ይልኻሉት ይለማለውሞ ግን ኢምፓክቱ ወይ ድማ ተለሕድረሎ ጽዕንቶ ተወሰነ ኢቱ ለሳባት ናይ እግሪ ኩዕሶ ረዲእቱም ይጠራጠሩ እየለም ድማ አሰልጣኒ ጆን ዳሂል ቶማስን ተዛሪቦም አለው ስለዚህ ጽቡቅ ይንዮ ኢሎም ድማ እዮም መደምደምታ ገይረምሉ ምስ አርሰናል ተታሒዙ ክልተ ነገራት ኩስኸኩም ሓደ ካፍቶም ኣብዛ ዓመት እዚ ጥራሕ ከይኹነስ ኣብ ለሓለፈ ዓመትውን ጽቡቅ ምንቅስቃስና ገወሩ ዘለው ሓላው ልዳት ዴቪድ ራያ እዩ ጆይንት ክሊን ሺት ካፍቶም ለመዝገቡ እዩ ምስ ናይ ኖቲንግሃም ፎረስት ሓላው ልዳት ድማ በሐዋር እዮም ወሲደሞ ማለት ብርክት ለበለ ግዜ ሽቶ ከይተቆጸሮም ይሞድየሞ ዴቪድ ራያ ሕዚ ሓድሽ ውዕል ቀርበሉ እዩ መሃዩ እውን ክብሃም ድለሉ እንዳተገለጸ ይዝረከብ እዚ ሓደ ዓብይ ተስፋ እዩ ምስ ቢልድ ተኣሳሲሩ ድማ ጉራሲ እዚ ወድ ጊኒ هم لفلت أو هجراو جانتا إثيوبيا دما أو خلت صعاتات حمش تقول مزجيويو حدا هاتريك مثلاً بحافش هذا لإثيوبيا خونا لسومالي خونا لمدريد خونا لبارسا خونا بحافش هذا للرخو جانتا شتو كم مزجاو دما لدهرت ليبل بتعم زمن أو بحال أتقعيو كاب رينس لترخبة بتمساسال دما لاب بوندسليغا أمريحو دما أب ستوتغارت لدمقة كاود ستوتغارت دما لو دورتموند تمليسو أبز حس ساعات دما بتعمل بالقرن من قد هندات صوت تذكر تصوات يمو
بزعبا أوعلو التخاتتات جنتلمان أجريمنت لولو وينما هاندشيك أجريمنت لولو فيكتوريا كرويسون نيرو بزاقات أمزي وعليك النوحية جن لدولي غانتا تمزيو واغانك يخون كتشاتوني بلبل تسمع ميعوم يملل زينا نيرو دحارة وطت لأتيوم حمول بهالو عليه بالناين مباراي تخدايك زعلي بالنقرات تسمعين نيرو لاي سيرهي قراسي دما بارسلونا وريال مدريد اندحر دا أدى فيهم لما تخوينهم بسسان 5 مليون يورو دما لك شوات أو على تخاتيت اللوم على تيوم برقل دورتموند كاب ستوتغارت ب10 مليون يورو ما فريمو أبزح الساعات عندنا ماركت فاليو 100 مليون يو زوال عزي بارسا وي مدريد كابلت ام حد يوم اندحر دا انترست هالي وم خوينو جن بسسان 5 مليون كتشطوني منتان توم عدكتي كيخورم زي سممعنة اللو من داتو على يزركم حريف لغنا تكعيو منالبات أفريقيا وصل لغنا ديو وكل لغنا ريكوغنيشن لي وهاو بي لعبنات أب ستوتغارت بإسرائيل 4 سيزن 3 جول لاوت أرايو أو بوندسليغا أو دورتموند دما لحلف عمت 38 جول لاوت يرويو أب تشامبيونز ليج دما هم تذكر أمس رافينا دما جوينت توب سكورريو مالت مس رافينا معره خوخب شتو مقصرنا تشامبيونز ليج أوروبا الود تزواتاي سلازي أبز سيزن دما 6 جول 3 أسيست دما له إذا قليل قطرة يخونين حد أفريقيا وتزواتمو 100 مليون يو بارسا وي مدريد لما تتقينوا دمان داتو علي لو ما عندها متلفلات كانت بارسلونا تي فاينانشالي تعنا دما تما حيشو يو صبوينا زلنا لبل دما ياو بوست غيرهم نيرمو بفلاي لواندوسكي لمتكا عبي سيرش انداغوري امزركو او عالم زلو بيست البهالات كعت دمان دا على شي امزركو مو كاب سواريز لواندوسكي بقليلو حملي مصل فلاتيو أما أقل دما كمن أبو ميانغ ممفيس ديباي دما تتقيمهم نيرهم يوم تترانزيشن السوء يو لواندوسكي وصحيوهم أبزح الساعة دما بالقرب من قد داخل الزركة لواندوسكي يو برقص مسيفيا بزنا رصواتا بينالتي مسحات الفلاتيو قد نعوك تكل خلت تصواتاي سيرهيو قراسي هم لخونا آمينو ملو بدن بيسرح له يمدات بالي زركب سلازي أبقى على كرمت دما زقود دايزي نوري أكخوني مو لخون تقوينو دما يا كافتي 100 مليون نكيوم كشوت ويم مالتيوم حدي لا سبين دما كوسدكم أكتوبر 26 مالت ريال مدريد لبرشلونة دما لا أنا قدلو ناي سيزن زي فلامينا إل كلاسيكو صواتاي عبزي مدرخزي بالطعمي بقى مالت كب حزيو عبيت من دلوقت الناس جبرة كم زلوا دما برازيل أو رودريغو إن داخل تدركه لحلف عمت بطعمي محفري اللي قال يسويه بطعمي محفري 4 جزء تراخيبنا 4 جزء سعرهمنا أو تاريخ ريال مدريد دما حدا جانتا 100% أو حدا سينجل سيزن دما كجبرت له مالت بخو كسعركات له دما بحتاوي توهيل له نعلمنا تزعبي جانتا بزح تشامبيونز ليج للو إيفن كارلو أنشيلوتي مالت عندنا لتخابروا لفرح سلطان أو زلوا دما هانس فيليك مسيوم أو كل مدرخات دما بتستوصوت يوم ويا مالتيوم تقدماي 4 لبارو لسعروا ناي ليك جوات الله 3 لخلتول لسعروا لهم ناي ليك جوات الله اب اسبانيش سوبر كاب دما بتمساسالي 5 نخلته سعرهم موميم تناي كوبا دري فصامه دما 3 لخلته سعرهم موميم معرونس ايوصي مدريد 4 جزء تراخيهم 4 جزء يوم تسعرهم مو اب سينجل سيزن مو دما افت مودرن ايرا برشلونه بيرفكت ريكورد لمجمره جزء يحيزو قبل ريال مدريد ناي هانس فليك جانتا أبزح الساعات برقص إن أنت بتبقى يزركب كل يوم دما سومون أولي من اللعب فلالي ريال مدريد بأتليتيكو مدريد حموش تلغلتم بتمساسال دما سيفيا تناي سنبت زنبرة صواتها دما أولي على برشلونة 4 حدا سلازي كل يوم ننوع علم لخنا جابا لهم ننوع علم لخنا فلالي لهم أو حدا سومنا فلالي بارسات مرحين تشبيتو نيرو حزر ما ريال مدريد يتركي وزركبنا ناي كل يوم جانتا تصواتا بفلاي دما ملك أن حزل مسا ريال مدريد الله تحت جابي ألونسو كاف دحريت كعسو مسريت كتصواتي دلينا بفلاي أبز جانتازي عبيي لغنا أستواج أوكيلي ندل إياه ناتي لولون إمباكت دما كعرف يدل إزبل برازيلاوي رودريغو يو زو قسل زل الزارة بالله بدعمي الحمم 4 جزء تراغيوقا 4 جزء تسعرت لخنا لو ما عمت كنز نجار زهم ليدقم رقص أني أين داولي زركم من ما يدقم لو ما عمت رقص أني كون لكم من داولي زركمو
برقص دحر انترناشنال بريك هم تم تيبل جلس قوة بارسلونا جيرونا كجتميو سلازد دحرتي ناير بعت الحدث سعرت تمحفر سعرت بسيفيا لوس حمد ما تجبره ملسكو كنرينا لهي تافيل قدم ريال مدريد دما لتنا الكلاسيكو صواتا هندينا يدلو يلبل دما بدنبي لما مقولي توهيل دما تسويت جبري سلازي أبزي دحر انترناشنال جيم دما انريو وسان صواتا دما كلو توهيلو تسويت جبري مالتي سمعت كبر سمعتنا مس جانتا ليفربول تأساسيرو يا حزت انترناشنال بريك موقنو نايتوم ميدياتات عرست دما لا ببهجراو جانتوم دما شيفت كيرمالو لابنت انجليز توسيدنا اب ጉዳይ መረጻ ተምተጻወቲ ለአብነት ግሪሊሽ በጣም ሐሪፋው ለሆነሉ ሞመንት ለምንታይ ቶማስ ቱኸል የመረጾ ለብል ሓደ አጀንዳ ላይ ለማለው ምክንያቱ አብ ማንቸስተር ሲቲ አብ ልጸንሕሎም ለሐለፉ ኸልተ ዓመታት ጌሪ ወሊ ይፈልጥ ነገር እንዳገበረ ዝረከብ አሲስት ጌራ ይፈልጥ ይነሩ ለሐለፉ ኸልተ ዓመታት አሲስት ጌራሎ ጎለ መስጊውሎ ነው አሉ ኾነ ቁጥርታት አለው ለአብነት ሓደ ጋንታ ተሸኪሞም ዘለው ተጻወቲ ብዝብል ዝርዝር total team goals scored or assist by one player بزبل transfer market لو أرستيو قدامي زركب أنتوني سيمينيو لبحال تجواتي ناي برنماوزيو عب 80% ناي برنماوز جول دما قطتا تساتفو لو 3 اسيست 6 جول سلازي عب 9 ناي جول استواصو دما للو قدامي تجواتي بريمير ليج انجليز أرلينغ هالاند هم تتفلتوا دما بركت لول شوتات ناي سيتي سوينا مزغب زركب 67% ناي سيتي دما جول مالتهم قطتا تساتفو دما الله بتمساسالي 56% ناي ايفرتون جولات دما اب عند حقوق جريليشم زركو مالتيو هم تذكروا ناي مجمرا جواتو اب حدش ستاديوم نا ايفرتون اكايدو دما خلت اسيستام الجبر الفلطيو لحلفه دما لتي 18 تخطاتا لصواتا لي تسعره كريستال بالاس دما بناي جريليش شتو دما هم تسعري فلطيو سلازي 56% ناي ايفرتون جولات دما ناي جريليش يوم بتمساسالي لو نيكاسل يونايتد كابل مصغنا معلتاتينا وصيرنا نكومو نيك والتمادا زون 50% ناي نيكاستل جولات تشكيم يزركه مالتيو لو توتنهام تمصينا محمد قدسيو 44% ناي توتنهام جولات دما اسو يتشكيموم كبالي كالي تقدماي دما ياو سيميونو إيمو أبزي سومونزي بفلاي دما بريمير ليج إنجليز ناي تسعوتي ماركت فاليو دما أبديت كبر توهيلو تسويتي كبر إيمو كواربع كساب 8 كأتو توهيلو تسويتي كبر لو دما أزي غاناوي تسعوتي إيمو بالقرن من قدي لبرن موز دما ندات قمم كم زركب كقلص لكم أزي كبرنا موصالة هون أبزي ليست ذكر خوي كبرنا نيرو بتي لمسو تراك ريكاردو موصالة هون مسن سيمونو بتبساسال مسن قدوس مسن هالاند كنرخوي كبأنا نيرو بفلاي جن أبزح الساعات تي اللي هو اللي قالوا ترما إننا كي الركاب موصالها مو تم قطرات لمقلات الأكل هندينا مالت قلص المقواري بتلاقي زن نايشو مونتا مع التسعرات منهم شو توكي مزجبة محلافو متحسسبين داوليم زركاو ابنا مجمري حمشته ጨዋታ ግን ክልተ ጎላታ መስጊው እዩ ታንተ ብርግጽ በፔናልቲ ለመስጋዋሽቶ ያም ስታንፎርድ ብሪጅ ግን ዝገርም ዕድላት ውን ረኺቡ አባኺኖ እዩ ብፍላይ ካብ ፍሎሬን ቪርትዝ ልተዋሃው ትናይ ባኪል ማለት ብናይ ደገ እግሩ ለቀበለ ኩዕሶ ተለምዝገብ ነይሩ ሃማነ ናይ ፕሪሚየር ሊግ እንግሊዝ ናይ በቃ ማለት ፕሪሚየር ሊግ እንግሊዝ ሉ አላፋልጠሉ ሞመንት ኮን ነይሩ ማለት እዩ ፍሎሬን ቪርትዝ ለረኸው ኩዕሶ ድማ በጣም ደስ ብለብል መንገድ ቀንጠኛ ብልባሃል መንገድ ድማ ሳላህይዎ ሳላህ ያባኺንዎ ማለት እዩ ስለዚህ ሓደ ግዜ 50 አይነት ዕድላት ድማ እናተጠቀመ ይኾነ ይሞ በሐፈሻ 23 አሲስት 34 ጎል ነበረው አብ ባሎንዶ ኦር ድማ እዚ ሁሉ ኬሩስ ራብዓይ ደረጃ ድማ ይውሕዶ እዩ ሉሉ ዝተፈላልዩ ወገናት አብዘሉ ጊዜ በክሪስታል ፓላስ በጋላት ሰራይን በተመሳሳለ በቼልሲ ለወጽሁም ሰዓራት ግን አው ስፖት ላይት ማለት በርግጥ አብ ናይ ጋላት ሰራይ ጨዋታ ለትናይ ቼልሲ ጌም ተዋሂሉ ዲ አቤንች ነው ይሪ ሞሳላህ ግን ሕዝውን ያው ኢፌክቲቭ እናኾነ ሐምሌ ረከብና ተገለጸ ዝረከብ ናይ ሊቨርፑል ዝለዓለ ተኸፋለም ምዃኑ ማለት ተንክልተ ዓመታት ናይ ሎሚ ውዕልካና ወሕተሎ ድማ እስከ 400,000 ድማ ሐምለ ክፈል ይፍለጥ እዩ ካው ናይ ዝሐለፈ ዓመት ድማ ኣብ 57 ጎላት ናይ ሊቨርፑል ድማ ቀጥተኛ ለኾነ አስተዋጽኦ ለለው ተጻዋታይ ስለለኾነ
تريزالت كحمقتلو دما قصات كله لا موصالح ممصو ما يترفي زحلف سيزن اب 9 دقيقه بماخلاي مالتيو 48.6 دما كعسو ينك نير موصالح حزي ناب 42.6 يوريد زلو صالح بماخلاي كاب 48.1 وريد يفلطي بماخلاي 9 دقيقه مالتيو زي قدم الى الجلصقو 48.6 بماخلاي التوسده ناي مولو سيزن قطريو እዚ ድማ ገና 7 ናይ ፕሪሚየር ሊግ ጸዋታ አካይድ ዝርከውሞ ኩስኹ ወልኽል ለጋጣምታት ኣሎ ካሊ ኣብ ናይ ተቃራኒ ቦክስ ልንኽእሎ ሞመንታት ማለት ኣብ 9 ደቂቃ ተገደደ 9.6 ይነክ እዩ ሳላህ ተዋይልሎ ሕዚ ናብ 5.5 ወሪድ ኣሎ መቸስ ኩሉ ነገር ብእሪ ቁጽር ለቅርብ ኦፕታ እዩ እዚ ቁጽር ዝልበና ኣለሞ ድሕሪ ናይ አንፊልድ ፈላም ዓመቱ ማለት ውን ላብ አንፊልድ ካብ ረግጸሉ ካብ 8.5 ድማ ወሪድ ይፈልጥ ኣብ ናይ ተጋጣሚ ቦታ ድማ ኩዕሾ ብምንካ ብማእኸላይ ዚነክ እዩ ሞሳልሃዩ ኣብ ሙሉእ ሲዝን ሕዚ ላብ 5.5 ወሪድ ኣሎ ብተመሳሳሊ ድማ ዕድመድዩ ተኸላኸልቲ ድዮም ብጥብቂ ማርክ እናገበርዎ ኩዕሶ ንከይበጽሕ ድዮም ብደንቢ ታይት እናኾነዎ እዚ ውን ክፍተሽ ትግብኦ ይልሎ ከምቲ ዝተለመደ ግን ድሪብል እናገበረ እንሓለፋ ይኾነ ሞሳላህ አፍተን 7 ናይ ፕሪሚየር ሊግ ጸዋታታት ለሐለፈ ሲዝን ኣብ 9 ደቂቃ ተገደደ 3.5 ድሪብል ይገብር ነይሩ እዩ ብማእኸላይ ማለት እዩ ካብዚ ድማ 39.3% ዕውት ለኾኑ ድሪብላት ይገብር ነይሩ ሎሚ ጠቅላላ 10 ጸዋታ ካይዱ 1.6% ድሪብል ይገብር ሎ ሞሳላህ ብቁጽር ነክይሎ ዋላቲ ሳክሰስ ሬቱ ድማ 10 እዩ ካብ 2.8 ድማ ወሪዳ ይፈልጥ ተገደደ 2.8 ድሪብል ይገብር ነይሩ ሞሳላህ ይልብል ፕሪሚየር ሊግ ካብ 11 ዝፈተኖም ድሪብላት ፍላይ ድማ ሎም ዓመት ማለት እዩ ኣብ ሓደ አጋጣሚ ጥራይ ተሳኺዑ ሞሳላህ ማለት እዩ ስለዚ አርኔ ስሎት በደንብ ከሐሱሉ ልግቦም እዚ ናይ ባላንዶር ሑጺ ባላንዶር ክዕወት ይልበሃል ናይ ፕሪሚየር ሊግ እንግሊዝ ቤስት ተጻዋቲኦም ልዕሊ ማንም ድማ ተጠቃሚ ልክኸውን ክገብርዎ ኣለዎም እዩ ለሐለፈ ሲዝን ካብ 137 ማለት ልፈተኖም ድሪብላት እቶም 58 ድማ ዕውታት እዮም ነይሮም እዩ ሕዚ 10 ጸዋታ እዩ ትቁጽሩውን ንእሽቶ እዩ ግን ትቁጽሪ ወሪድሎ ልብል ግንዛበለን ክፈጥር እዩ ብፈተና አንጻር ለአብነት ሞሳላህ ብዙሕ ጊዜ hamti ናይ ስታንፎርድ ብሪጅ ብዙሕ ሹት ገለታት ብጋር ይልፍለጥና ሕዚ ኣብ 9 ደቂቃ ብማእኸላይ ክልተ ፈተናታት ያሳልጥሎ ለሐለፈ ዓመት ግን 3.4 እዩ ኣብ ሓደ 9 ደቂቃ ላሳልጥ ነይሩ ሞሳላህ እዩ ስለዚህ እናወረደ ይዝርከብና ትሕት 3.3 ውን ፈጺሙ ሞሳላህ ወሪዳ ይፈልጥ ይቁጥሩ በጣም ኮንሲስተንት ልባሃል ተጫዋቲ እዩ መጀመሪያ ካብ ሮማ ላብ ሊቨርፑል ክመጽተሎ ብርክት ለሽቶታት ከመዝግብተሎ ምስት አፍሪካ ውን ምዃኑ ዋን ሲዝን ወንደር ተዋሂል ነይሩ እዩ በቃ እዚ ካብ ሓደ ሲዝን ኣይሓልፊ ለቀጻለ ዓመት ድማ ሃምቶም ካልኦት ተጻዋቲ ድማ ኩሞቲ እናተዋሃለ ነይሩ ግን 8 ዓመታት በተኸታታል ድማ ሞሳላህ ምን ምዃኑ አሪእና እዩ ስለዚህ ሞሳላህ በይኔ ኾነ ተወቃሲ ጋንታም ጋንታ እንደገና ዋላ ዓወትና መዝገበ ተነበረ ግን ዓወት ለውን ዝገብሉ መንገድ እንደገና እናተሐሚየ ነይሩ እዩ ገለገለ ወገናት ድማ ናይ ሓደ ዓብይ ጋንታ ናይ ጽዋዕ ተፈኻኻሪ ጋንታ ባህር ዳእታ ይኸውን ኣሎ ሕማቕ ተጻዊቱ ውን ዓወት ለመዝገብ ተኾይኑ እዚ ናይ ጽዋዕ ተፈኻኻሪ ጋንታ እዩ ልብል አባሃላ ድማ ሃም ኤክስትራ ስፖርት ውን ንጥቀመላ ኢና ብርግጽ ግን ብዙሓት ኣይተዋሓጠትሎም እዩ ነይራ ካብተን ተኸታተሊስ 3 ስዕረታት ምስ መጻ ኣብ ዘሎ ልብሉ ወገናት ድማ በዚሖም ኣለዎሞ ሓደ ልገርም ቁጥሪ ግን ኣሎ ማለት ትሬንት አሌክሳንደር አርኖልድ ምስ ሞሳላህ ኣብ ሓደ ተመሳሳሊ መስመር ከም ዝጻወቱ ይፍለጥ እዩ ሎሚ ትሰምዑ ተሃሊኹም ኤክስጂ ገለታት እናተዋሃሉ ድማ ጎል ናይ ምዃን ዕድል መጠኖም ልቐረቡ ኳዓሳሱ ድማ እናተለክዑም ዝርከቡ ካልእ ብተወሳኺ ላይን ብሬኪንግ ፓስስ ልበሃሉ ማለት ውን መስመር ለመስመር ሰንጣቕ ዝኾኑ ኳዓሳሱ ብዙሕ ጊዜ ኣብ ትሬንት አሌክሳንደር አርኖልድ ብተመሳሳሊ ድማ ግቫርዲዮል ልዶኩ ተደጋጋሚ ኩዕሶ ለሃወሉ ርኢኹም ትኾኑ ኢኹም 147 ላይን ብሬኪንግ ፓስስ ድማ ንሳላህ ጥራሕ ትሬንት አሌክሳንደር አርኖልድ ድማ ኣብ ዝሓለፈ ሲዝን ሂወዩ ሎም ዓመት ካብ ኮናቴ ብተመሳሳሊ ድማ ካብ ሳቦዘላይ ብተመሳሳሊ ኣብ ተን 7 ናይ ፕሪሚየር ሊግ ጸዋታ 7 ላይን ብሬኪንግ ፓስስ ካብ ቪርት ዝረኺቡ እዩ ግን
147 ላይን ብሬኪንግ ፓስስ ድማ ንሳላህ ጥራሕ ለይኹሉ እዩ ትሬንት አሌክሳንደር አርኖልድ ሞ ሃምዛ ዓይነት ሰንጣቅ ኳዓሳሱ ሰርቪሳት ድማ ምስ አንዶ ክኾን ይኽእል ሞሳላህ ሃምቲ ተለመደ ድማ ዕውት ላይ ሆነ ይዝብል ዘሎ ምናልባት ናይ ሞሳላህን ናይ ትሬንት አሌክሳንደር አርኖልድን ኮምቢኔሽን ናይ ክልቲኦም ቅንብር ቀርብ ልኽእል ብቁፅሪ ተርእና ሃምቲ ቅድም ኢለ ገለጽኩልኩም ናይ ግቫርዲዮል ምስ ዶኩ እዩ ግቫርዲዮል ለዶኩ ላይን ብሬኪንግ ፓስስ 108 ሂዎ ይልብል ካብዚኦም ክልቲኦም ኮምቢኔሽናት ወጻ ድማ አሊሽኻ ንምርካው ንሽተ የጸግም እዩ ናይ ሞሳላህ ጉዳይ ድማ ሃምዛ ዓይነት ተደራራው ለኾኑ ናይ ቁፅሪ ሙራዳትና አለው እዮም ለ8 ዓመታት ድማ መስኡል ጸንሐ ትሬንት አሌክሳንደር አርኖልድ እውን ለይምህላዩ እዙውን ናይ ዋዕሉ ኾነ አጸጋሚ ነገራት እውን ክህሊ ይኽእል ተባሂሉ እናተወግዕ ዝረከብ ሞ እዚ ክንብል ኢና Extra Sport